منهنجي پياري زال مون سان ڌوڪو ڪري وئي آ. او مون سان ائين نه ڪري ها، مون کي اڪيلو ڪري نه وڃي ها. ادا، ڇو ٿو ايترو روئين؟ ڇو ٿو ايتريون رڙيون ڪرين؟ ويچاري تنهنجو ڇا کڻي وئي، جو ان جي ڪڍ ايڏو کڻي ڊانڊور وڌو ٿي؟ هن ويچاريء جو روح تڙپندو هوندو. ابا صبر ڪر، الله تي رک. ڀائو صبر ڪر بابا، هر ڪنهن کي مرڻو آ، ڪوئي به نه رهندو. ادا مان سڀ سمجهان ٿو، سڀ مرندا. ها صبر ڪر، الله تي رک، صبر ڪر. ادا ڪهڙو صبر ڪيان؟ ادا تنهنجي به زال جهڙي، هن جي به زال جهڙي، هن مامي جي به زال جهڙي، منهنجي ڇو مري وئي الله، مون سان ڌوڪو ڪري وئي الله. پر هن مون سان ڌوڪو ڪيو آ، هن کي ائين ڪرڻ نه کپي ها. ڪهڙو ادي ڌوڪو ڪري وئي ٿي؟ ڇو ويچاريء مٿان ايڏو رنج ڪيو ٿي؟ ادا ڇو ٿو روئين، ڇو ٿو ويچاريء جي لاء ڪلا ڪرين؟ ادا هن جي زال 12,000 وٺي آئي، تنهنجي زال 12,000 وٺي آئي، هنن سڀني جون زالان 12 12 هزار وٺي آيون. جي اڄ جيئري هجي ها ته وچ مائن ۾ بيٺي هجي ها، ۽ 12,000 وٺي اچي ها ته پوء ڀلي مري ها ته مري ها. الله مون کي ڏک اهو آ 12,000 جو ابا. ها يار تنهنجي ڳالهه به صحيح آ. مان پنهنجي اکين سان ڏٺا 12 12 هزار ماين کي مليا. مايون ته بابا ائين نچنديون ڪڏنديون پيون اچن، هيئن نوان نوٽ. تنهنجو روئڻ جائز آهي. مون سان ڌوڪو ڪري وئي الله، مون سان ڌوڪو ڪري وئي الله. دا منهنجي صلاح وٺين ته توکي هاڻي به پئسا ملندا. هاڻي ڪيئن پئسا ملندس ادا؟ مائي ته وئي مري. مائيء جي بايو ميٽرڪ ٿيندي، مشين تي آڱوٺو لڳندو، تڏهن وڃي پئسا ملندا. ٻيو ڏسين نه تون، آرميء وارن سختي به ڪئي آ، هن وارا پئسا ته ويا. او ادا، مان سڀني جون صلاحون وٺڻ لاء تيار آهيان، مون کي صرف 12,000 وٺي ڏيو. ادا، تون پنهنجي زال جو هڪ هٿ وڍي مشين تي رک، توکي 12,000 ملي ويندا. واهه جي ادا صلاح ڏني. اڙي اٿي ڇوڙا، گهڻو ڪهاڙو کڻي آ ته مان جون ٻئي ٻانهن ٿو وڍي رکان.